کیمرہ لوڈ کر سنوا کنی۔ چالو ہے؟ ہاں۔ ادا السلام علیکم، سنگتاں ما سلام دیواں، کور کورے نا صوبہ خاں چوکا کنگا، ناڑی سورا جوڑیاں جنگا، خدا بخش گنگیر با گھوری ہیں۔ اے محفل تاریخ مرچی سن 2022، سالا 12می مہینہ، 24 تاریخ مجلس دینا سبی بلوچستانا، جی ولی خان ناڑی سورا وے لشکر اوتاکا۔ محفل بی ہیں۔ ایرا فرمائش خاص کر میں دوستانی، کوٹوال قادر شاہ جو ہے، بازار باز فرمائش ہیں۔ ایدی بھارانی فرمائش ہے، خاص کر بازار باز۔ کوہلو آغا غنی شاہ جو فرمائش ہے، اختر شیرانی ہے، وحید شاہ جو فرمائش ہے، جنگو شاہ جو فرمائش ہے۔ چمانگا کا شاعر محمد نے فرمائش ہے، بازار باز۔ اور ایک شادی خامری کے فرمائش ہے، چمانگا کا۔ اللہ مری کل سنگتا خوش کا سبی آغا عارف شاہ جو ہے، خاص کر فرمائش ہے، بازار باز۔ خیر محمد۔ استاد خیر محمد ءِ بازار باز فرمائش ہے، خدا بخش گھوری ءِ اسپیشل فرمائش ہے۔ ہرنائی ءَ اکبر ءِ فرمائش ہے، دوران ءِ فرمائش ہے، تور ءِ فرمائش ہے، ناڑی جوند ءِ فرمائش ہے، استاد دینو ءِ فرمائش ہے، ناڑی میر گل ءِ فرمائش ہے، کہ کوٹہ میں دوستانی خاص کر مزار خان شاہ جو فرمائش ہے اینڈ سولان ءِ بازار باز۔ میں کوڑے سلامتی۔ ہرنائی ءَ لالو ءِ خاص کر فرمائش ہیں۔ علی خان ءِ خاص کر فرمائش ہے، محفل موجود ہے۔ محمد ولی ءِ خاص کر فرمائش ہے دا۔ ناڑی میر گل فرمائش ہے۔ سوری میر ہزار فرمائش ہے۔ سوری محمد ءِ فرمائش ہے دا۔ نذیر ڈومکی خاص کر فرمائش دا۔ خوش ہے ناڑی۔ جلالی مری فرمائش ہے۔ ننگر ءِ فرمائش دا۔ خیرہ ءِ بازار باز فرمائش ہے۔ واحد ءِ فرمائش دا۔ بہادین ءِ فرمائش ہے بازار باز۔ عزیز اور بے سمائیا، کندتا منڈانی سرتراشیا، پیرک زیرا چو شکاری برو، سنگھرا نندی یکنو رندی، ویدنوی من یرمنا، یا کھانا بارے و کنگرا، پراتے دستن لیونی بارے سیگو، کنگرے پشتا ونی بلبلا، جانا شو سیوک دی گندے ٹنگ تو، گنجا انگلا چرا داشتا، پترا بازین ٹجی وسیری منڈا کالجی، برکا اکلا چکانی جلوا، دھرتی و روشک ہے بھلو عاشقاں گندو، بندرا ہند نیلا، امتی دیگا مشبی حضریلا حاضرا، گوما گو بیتگا رنجا مکے بیتگا، ریلی یہ دے فقیر منا کلگو، سیدا بیتگا گپتانی۔ مرکائے ضرور کارانی، فکری میں ونی آہ نصیب تھی بول کو، کنڈار گڑی کمانی دام، کردگالی یا تموی، گرمنا محل وی سنگاڑ، اے در کنڈا، خوشی گدے باز نسیما دبرا، کردار گڑی کمانی یا، چترا سبزے ونی درشتر دینا ہے کاغذا، کسے گا کنے دستخط برا مدبرے، اگھائے گا ایر کھڑی وڑما کوئی دوے، جھگڑا بھی جانی تھی گرا، دٹا کھے گی دلیل مکے بیتگا، کنڈا من وشدا دیر دے۔ پیسرا پاسی ما ڈکھ نوی نہ نہ کے ظلمات، چیمکاں سہنا و صورت، گواتا ونی تنظیم وی، پیدو دے ہی لیگ سنگتے یوے، قربان اندو و نیاز تہی بھلو بی جمالانار، سفلا اشتانی مکت، منڈی ترا باز بھلیا۔